саломи моро бо ҳазорон назокату нафосат ва зебоӣ ки васофи анҳамин сулҳу ободиву зебоии диёри азиз тоҷикистонанд бипазиред бинандагони азизу ҳамешагии барномаи субҳгоҳии Сафои Саҳар. бале, чун ҳамешагӣ дар ин субҳи зебо пешниҳоди шумост барномаи навбатии мо бо бахшу сюжаҳои ҷолиб. субҳ оғози як рӯзи бофароғат хоҳад буд. Бинандагони азиз, аз ин рӯ ҳар яки моро мебояд ки дар ин субҳгоҳон таби хешро болида созем то ин ки қувваву нерӯ бигирем ва камар бандем баҳри иҷрои корҳои дар пеш истода ва ҳаракат намудан дар роҳи расидан ба қуллаи муваффақият. бале, аз ин лиҳоз бинандагони гиромӣ, дар оғоз бо ҳам аз ҷониби як навраси бисёр ҳам хуб иҷро кардани суруди зебоеро мешунавем ва сипас идома медиҳем барномаи субҳгоҳии Сафои Саҳар. марҳамат. شبی تارم ای دل برو دل دارم ای مه شبی تارم ای دل برو دل دارم بیا بشین کنارم نوده گلی بهارم بیا بشین کنارم نوده گلی بهارم نوده گلی بهارم
شبی تارم ای دل بر و دل دارم ای ماه شبی تارم ای دل بر و دل دارم بیا بشین کنارم نوده گلی بهارم بیا بشین کنارم نوده گلی بهارم نوده گلی بهارم. агарчанде ки дар хона тамоми меваҷоту сабзавот ва маҳсулотҳо барои тайёр намудани хӯрокҳо мавҷуд бошанд, вале дар ҳар сурат бонувон ба дастурамалҳо ниёз доранд. яъне онҳо ҳар субҳ кӯшиш мекунанд, талош мекунанд ки як хӯрдании лазиз омода кунанд ва бо ин васила аллакай дар субҳгоҳон, дар субҳи содиқ таби аҳли хонаводаро болида гардонанд. واقعا صبحانه کردن خیلی مهم باشد، مخصوصا برای کودکان نورسان، چون آنها به مکتب یا به باغچه ها می روند. اگر صبحانه نکنند می توانند برای از خود کردن علم و دانش آنها و خللدار شدن انکشاف ارگانیسم آنها نیز مشکلی ها پیش آورد. از این لحاظ بینندگان گرامی، ما همه روزه کوشش می نماییم که برای بانوان و البته مادران گرامی صحیفه صبحانه برنامه صبحگاهی صفای سحر را پخش کنیم. صبح بخیر بینندگان عزیز تلویزیونی بهارستان. این نوبت در بخش صبحانه برایتان چنین خوردنی با مزه را نشان می‌دهیم. برای آماده سازی سراول درون ظرف 100 گرم شیر گرم شده را ریخته به آن کمی شکر و مواد کباب کننده را انداخته همه را لط می‌زنیم. پس آن یک تا تخم را درون شیر اضافه کرده برای به شکل خمیر درآوردنش با آرد همه را آمیخته می‌سازیم. خمیر را با کمی روغن مسکه به شکل دراری کرده برای خوبتر کباب شوی رویش را با مدت نیم ساعت می پوشانیم. خمیر کباب شده را به 8 قسم برابر جدا کرده هر یک قسمت را به علاهیدگی به شکل دراری می کنیم. قسم ها را به شکل لوله در آورده گرد چوب انا همین طور تاب می دهیم. درون توبه روغن رستنی رو ریخته منتظر می شویم تا روغن گرم شود. بعدا شیرینی رو درون روغن می پزیم. مرحمت بویش چو باشد. بینندگان عزیز تلویزیون بهارستان، بار دیگر صبح زیبای وطن برای هر یک شما مبارک و فرخنده باشد. این ادامه برنامه صبحگاهی صفای سحر است که شما توسط تلویزیون بهارستان تماشا دارید. چونانه که شما می‌دانید برنامه صبحگاهی صفای سحر با نورسانی صاحب استعدادش خیلی هم شوق‌آور و جالب می‌گذارد و این لحظه نیز با مهمانی برنامه صبحگاهی صفای سحر دو نورسی زیاد هم صاحب استعداد تشریف آوردند که عین زمان آنها را برایتان معرفی خواهیم کرد. غفورова Айноз хонандаи синфи шашуми гимназияи фуруғи маърифат, Аҳмадова Гулноз хонандаи синфи даҳи муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 1 ноҳияи Файзобод. ҳар дуе аз ин наврасон дар олимпиадаи байналмилалӣ бо донистани забони русӣ ва англисӣ ғолиб омаданд. биёед бо онҳо аз наздик бозам шинос мешавем. хуб, шуморо ба барнома хуш омадед мегӯем Гулноз. ассалом, ман Аҳмадова Гулноз хонандаи синфи даҳи муассисаи таҳсилоти миёнаи рақами 1 ба номи Исмоили Сомонии ноҳияи Файзобод мебошам. хуб, шумо? салом, номи ман Ғафурова Айноз. ман хонандаи синфи 6 ман дар гимназияи хусусии фуруғи маърифат дар ноҳияи Файзобод мехонам. саломат бошед. бори дигар хуш омадед ба барнома ва албатта бо ин дастовизе ки шумо дар ҷумҳурии Ӯзбекистон соҳиби
جای و مدال ها گشتید. با شما مبارک باشد این همه دستاوردهایتون. میخواستیم فهمیم که چگونه برگزار شد این آزمون. و ما در مکتب اعلان کرده بودند که در جمهوری ازبکستان در شهر سمرقند المپیاد بین المللی از فنهای مکتبی برگزار می‌گردد. مرا معلم انگلیسی هم برای اشتراک در المپیاد بین المللی راهنمایی کرد. البته شما چه ایناست از کجا درک یافتید که انا همین گونه المپیاد برگزار می‌کردد؟ من در این المپیاد از زبان روسی اشتراک کردم. هر دوی شما سزاوار جای چندم گشتید؟ من جای دوم. من سزاوار جای یکم شدم. میتوانید از رفتی برگزاری المپیاد برای ما قصه کنید؟ البته در آنجا با ما یعنی تست داده شد که 1 ساعت و 30 دقیقه با ما جدا کرده شد. در این مدت ما این تست را کار کردیم، بعد از آن سپاریدیم. در آنجا ما با زبان روسی و هم با زبان انگلیسی هم صحبت کردیم با معلمانی که در آنجا بودن. از چند دولت اشتراک داشتند؟ در المپیاد بین المللی در شهر سمرقند که برگزار گردید از 6 دولت یعنی نمایندگان بودند که جمهوری تاجیکستان، ازبکستان، قزاقستان، قرقیزستان، فدراسیون روسیه و ترکیه اشتراک کرده بودند که من خوشبختانه صاحب جای یکم شدم. از جمهوری ما یعنی از جمهوری تاجیکستان چند نفر در عموم اشتراک داشت؟ شما معلومات دارید؟ در عموم زیاده از 50 نفر یعنی اشتراک داشتند که نه تنها از زبان انگلیسی و روسی بلکه از دیگر فنهای مکتبی هم بودند. تاریخ، بیولوژی، حقوق و دیگرها، متماتیکا. سوال‌هایی که در آنجا پیشنهاد شدن از فن زبان انگلیسی از دایره موضوعهای درسی شما بودند یا بیرون از آن هم بودند سوال‌ها؟ البته که بیرون از خانم بودند ولی آسان بود برای من. شما بغیر از ساعت‌های درسی در مکتب از فن زبان انگلیسی درس‌های علاوگی نیز می‌روید از این فن؟ البته هم من از صنف 5 با مختنی زبان انگلیسی شروع کرده بودم که باز در صنف 8 از نو شروع کردم. 3 سال در مرکز درخشان خواندم و البته این برای من خیلی کمک کرد درس‌های علاوگی. اینجا می‌خواستم که درباره کشور عزیزمان تاجیکستان چند جمله با زبان انگلیسی گفته باشید. Tajikistan, the capital of Tajikistan is Dushanbe. Tajikistan is a beautiful country that I know. We have a lot of tourists every year. And Tajikistan is a mountains country. We have a lot of flowers country that one of the name of Tajikistan. And Tajikistan is a history places. We have a lot of history places. One of them in the history is a popular that every year every tourist going at first in the history because there have a lot of history places. So when I was in Samarkand, the people can speak in of course in the Tajik and ask me a lot of time, how is Tajikistan? I just tell them they're beautiful. You need to come and see there. And so when I show them, when I introduce Tajikistan, when I speak in my language, I'm so was proud, honestly, because when the people ask me about Tajikistan, I'm so proud that they are know about Tajikistan. There are no information about Tajikistan. It's so great. Gulnaz, do you speak Russian? Of course. In your opinion, which one is easy, English grammar or Russian grammar? I think it's English grammar is more easier than Russian, but when I was a child, I started learn Russian by myself, and when I was in the 5th class, I started learning English. Yeah, and I understand that Russian, you can speak in Russian more easier because you can speak. We have a lot of people. Second our language. Yeah, it's a second our language that a lot of people speak in Russian. Yeah, but English is was difficult for me, but at the moment it's easy. سلامت باشید. آفرین. اینجا می‌خواستیم باز نوبت رو با ایناز بدهیم. بله ایناز بدهیم. خب ایناز چگونه در این المپیاد خود رو احساس کرده؟ تست ها رو چگونه کار کردید؟ میتونید نقل کنید؟ ما را در اونجا 1 ساعت و 15 دقیقه وقت داده بودند. تست ها خیلی آسان بودند و خیلی نسبی کلمه‌شون خیلی قیمت. دشوار بود؟ بله. ایناز فکر میکنم که شما زبان روسی را از سببی که خوب آموختید برای شما دشواری پیش نیاورد، برای آن که این خود اشغال نمودن جای دوم در بین 6 دولت یعنی خود یک قهرمانی است که همه آنها با یک باوری با دانستن زبان روسی به این المپیاد آمدند ولی تنها شما جای دوم را صاحب گشتید.
در اون لحظه که نام نسب شما رو گرفتند و اعلان نمودند که همین غفور و ایناز جای دوم رو اشغال کردند، خود رو چگونه احساس کرده؟ من خیلی خودم را خوش احساس کردم و من میخواستم که همین جای دوم رو گیرم از زبان روسی. آفرین، سلامت باشید. در برابر آموختن زبان روسی شما زبان انگلیسی رو نیز می‌آموزید؟ بله. میدونید زبان انگلیسی رو؟ من خیلی کوشش میکنم که زبان انگلیسی رو از خودم کنم. خب از نقشه های شما اکنون پرسان شویم که با این همه تلاش و زبان آموزی اشتراک در چنین المپیادهای بین المللی کی شدن میخواهید در آینده؟ من در آینده ترجمان شدن میخواهم، زبان انگلیسی و زبان خیتایی. سلامت باشید. حالا از زبان خیتایی چیزی نمیدونید؟ بله کم بیش میدونم. میخواد جاجا هاوش ایناز. شما چی گفتید اکنون؟ من گفتم که سلام، من ایناز هستم. خب بیاید باز نوبت رو با گلناز میدهیم. گلناز، شما که این زمان زبان انگلیسی را آموخته ایستادید و در آینده کدام کس را برای خود انتخاب کردن میخواهید؟ من در آینده میخوام صاحبکار شوم. در عائله شما هست یگان نفر که به صاحبکاری مشغول است؟ بله، تقایم. از همین سبب؟ بله، من از خردی به همین صاحبکاری یعنی شوق و هوسم زیاد بود. از همین سبب باز میخوام که در دیگر دولت ها یعنی تاجیکستان رو معرفی کنم. برای همین زبان های خارجی هم آموخته ایستادم. بغیر از انگلیسی و روسی باز ما زبانی کریگی هم آموخته ایستادم. کریگی. بله، در زمان امروزه آموختن زبان ها مخصوصا در ساحه صاحبکاری در تجارت خیلی ضرور است و وقتی که از یک کشور به کشور دیگر برای خریداری مال و محصولات و یا برعکس از کشور خود به دیگر جا مال و محصولات میبرید، حتما زبان در آنجا در جای اول میستد، یعنی زبان دانی. البته نوشتار فکر میکنم که در برابر زبان دانی اینجوری دانستنی حقوق نیز نقش بزرگ دارد. حقوق و چیز دیگر این اقتصادیات است. بله. اگر در جمهوری تاجیکستان این زمان حقوق صاحبکاری را هر شخصی که میداند او میتواند از حقوق خود در هر صورت حمایت نماید. خوب گلناز، در خانه وقت‌های خالگی خود را چگونه میگذرانید؟ یعنی به قول خواب شما چی است؟ شغل من این کتابخوانی می باشد، آموختن زبان ها می باشد، پخت‌وپز می باشد. بسیارتر من با آموختن زبان ها، یعنی شغل من بسیارتر با آموختن زبان ها یا کتاب ها می خوانم. فکر میکنم که اگر شما در یک روز هم کتاب خوانید هم با آموختن زبان های خارجی مشغول شد هم پخت‌وپز کنید، خودش وقتی خالی نمیموند برای دست رفتن و برای دیگر کارها. ایناز شما چی؟ خوبی یعنی شغلی دوست داشته شما چی است؟ شغل دوست داشته من این زبان انگلیسی رو گپ زدن و زبان روسی گپ زدن است. من کوشش میکنم که به این آرزوی خودم رسم. فکر میکنم که هنگامی که ما با گلناز و ایناز صحبت کردیم زیادتر آرام طبیعت بودن در ایناز مشاهده کرده می شود که چه قابلیتی که هست، چه استعدادی که هست تا از اون نپرسی و نمیتواند برای مردم معرفی نماید. بله. ایناز میخواستیم در فرجام صحبت شما 4 مصرع شعر با زبان تاجیکی برای ما پیشنهاد کنید. ذکری دل من همیشه نامی وطن است، اوراد زبانی من کلامی وطن است. من واصف عشق وطنی محبوبم، فهرست کتاب من به نام وطن است. خب گلناز، از نقشه های شما برای زبان آموزی باز پرسان شویم که چی نقشه ها دارید؟ در این حال من زبانی کریگی را از خود نموده ایستادم که میخوام در آینده با مانند زبان انگلیسی نقصر دانم زبانی کریگی را. دشوار نیست؟ البته که فکر میکنم هر زبان دشواری خود را دارد، ولی وقتی که فکر میکنم وقتی که در مدت خواندن آسان تر می شود. یعنی به هر کاری که همت بسته گردد اگر خاره بود گل دسته گردد. آفرین. سوال من تماما دیگر بود. گلناز، من پرسان شده بودم که در یک وقت آموختن هم زبان انگلیسی و هم آموختن زبان کریگی برایتان دشواری پیش نمیآید؟ نه. آفرین. چه اندیشه دارید و با همسالان خود چه توصیه میدهید؟
ба ҳамсолиёни худ тавсия медиҳам ки вақти худро беҳуда сарф накунанду ба омӯхтани забонҳо машғул шаванд ва дар сатҳи олимпиадаи ҷумҳуриявии байналмилалӣ иштирок карда номи ватани азизамонро баланд гардонанд. ташаккури зиёд бори дигар ба телевизиони Боҳористон хуш омадед. Муборакатон бошад ин дастовардҳо. Ташаккури зиёд. ва кошки боз ҳам аз ин ҳам зиёдтар дастовардҳоро соҳиб гардед. шумо ки имрӯз ба омӯхтани забонҳои хориҷӣ машғул ҳастед ва дар чунин олимпиадаҳое ки сатҳи байналмилалӣ доранд иштирок мекунед, яъне ин миллат, ин давлат бо шумо фахр дорад ва дар оянда шумо низ кӯшиш намоед ки ба ҳама ғамхориҳои ҳукумати ҷумҳурии Тоҷикистон яъне ҷавобгӯ бошед ва дар ҳар қадам кӯшиш намоед ки ба муваффақияте ноил гашта номи Тоҷикистонро дар арсаи байналмилалӣ баланд бардоред. бале бинандагони гиромӣ, ёдрас мешавем ки меҳмонони мо буданд имрӯз аз ноҳияи Файзобод Ғафурова Айноз ва Аҳмадова Гулноз. барномаи субҳгоҳии Сафои Саҳар идома дорад, моро ҳамроҳ бошед. мардуми тоҷик вобаста ба тамоми мавзӯъҳо зарбулмасалу маталҳо, панду ҳикматҳо доранд ки ҳар яки онҳо барои ҳар як инсон дар ҳар як марҳилаи зиндагӣ метавонад ба кор ояд. барои мисол Абдураҳмони Ҷомӣ мегӯяд ки чунодонон на дар банди падар бош, падар бигзору фарзанди ҳунар бош. яъне агарчи Абдураҳмони Ҷомӣ дар асри 15 зиндагӣ карда бошанд ҳам, яъне дар асре ки он давраро адабиёти тиллоӣ меномиданд, вале ана ҳамин панду андарсҳо чӣ қадар аср пас ба мо расидаасту ва то ҳол бале маънии хешро гум накардааст ва ҳар як инсон метавонад ки ана ҳамин гуна панду андарсҳоро сармашқи кори худ истифода бикунад ва албатта дар ҳар замон яъне ҳунар омӯзад, илм омӯзад ва бо ин васила рӯзу рӯзгори хешро ба беҳбудӣ бурда расонад. воқеан ин дуруст аст. як мақоли дигар низ ҳаст ки мероси падар хоҳӣ касби падаромӯз. яъне дар ҳама маврид касбу ҳунар омӯхтан бояд дар зиндагии мо муҳим бошад, чун рӯзгори мо аз он вобастагӣ дорад. бинандагони гиромӣ, мо саҳифае дорем бо номи ҳунаромӯзӣ ки шумо метавонед аз тарзи сохтани як нав ашё ошно шавед. ҳунар омӯз кас ҳунармандӣ, дар кушоӣ кунӣ на дар бандӣ. пас бинандагони азиз, наворе ки айни замон пахш мешавад хуб тамошо мекунем ва аз ин рӯз тасмим мегирем ки барои ояндаи худ як касби хуберо омӯзем.
شیر یکی از محصولات فایده آور برای ارگانیسم انسان مخصوصاً کودکان محسوب می‌یابد. در محصولات شیری شما می‌توانید منبع‌های بزرگی کلسیم را پیدا کنید. برای تشکل استخوان‌ها و داشتن دندان‌های سالم برای شما و کودکان خیلی مهم است. پس شما بیشتر این محصولات را استعمال نمایید و به این راه سلامتی خود را بهتر و خوبتر گردانید. برای آنکه فرزند شما در پرهیزی خود به مقدار کافی کلسیم استعمال کند، محصولات شیری از پرهیزی آنها دور بودن نمی‌تواند. شیر منبع سفیده بوده یک چند ویتامین‌های از قبیل ویتامین A و ویتامین D دارد. ریبوفلاوین، ویتامین B12، خولین و مینرال‌ها از قبیل فسفر، کالی، روح، مگنی و سلین بای میباشد. محصولات شیری در قطار دیگر محصولات خوراکواری جای مهم را اشغال می‌کند. طبیب مشهور ابوعلی ابن سینا شیر را همچون محصولات شفایی مخصوصاً برای کودکان ضعیف اعتراف کرده است. نخستین مزه‌ای که کودک نوزاد احساس می‌کند مزه شیر است. عالم روز پاولو بر این عقیده است که شیر محصولات بهترین طبیعی بوده برای بیماران معده، گرده و جگر بهترین غذا به شمار می‌رود. ترکیب شیر زیاده از 300 ماده فایده آور دارد. شما می توانید برای باز هم سلامتی انتان را بهتر و خوبتر کردن از محصولات های بهترین شیری استفاده نمایید. نوستان میدونید چی؟ در هر یک خاندان کودکان نورسان مشاهده می شوند و خصوصیت کودکان این است که آنها زیاد سوال ها می دهند و حتی سوال های می پرسند که آن سوال ها به قول به جواب هستند، یعنی برای جواب دادن به آنها زبانی پدران مادران لال می گردد و در بعضی از موردها هستند والدینی که انمید فرزندان خود را سرزنش میکنند به خاطر که آنها زیاد سوال میدهند، کنجکاوی میکنند و تا یک اندازه کار آنها خطا و نادرست است. به چه خاطر؟ به آن خاطر که همین حس کنجکاوی در دوره کمالات، در دوره افزایش نورس میتواند در بدن او یعنی به قول نیست گردد و یا مرده باشد. اگر همین نورس کنجکاوی خود را همین حسی که در بدن دارد تواند که رشد دهد، البته برای انکشاف او، برای موفق گشتن او در آینده میتواند سهمگذار باشد. واقعا این درست است. برای ذهن او نیز خیلی مهمه باشد، مخصوصا برای کودکان و نورسان. و بینندگان گرامی، ما صفحه داریم با نام دلیل‌های جالب که پیوسته برای معلومات‌های مفید گرفتن برای کودکان و نورسان ضرور میباشد. خوب بینندگان عزیز، پدر و مادران گرامی، اگر برای پیشکش نمودن دلیل‌های جالب و همین معلومات‌های نو به فرزندانتان تنقیسی میکشید، پس صفحه نوبتی برنامه که دلیل‌های جالب نام دارد خوب تماشا نمایید. салом тамошобинони азиз, имрӯз боз мехоҳем ба шумо якчанд далелҳои ҷолибро пешниҳод намоем. бо диққат буданро фаромӯш насозед. оё медонед, оташафрӯзак қабл аз гугирд ихтироъ шуда буд? оё медонед, 30% аҳолии ҷаҳон аз доштани вазни зиёдатӣ азият мекашанд? оё медонед, хирсҳои сафед бинии худро бо панҷаҳояшон мепӯшонанд, то дида нашаванд? оё медонед, калонтарин ва вазнинтарин гов дар дунё 2 тонна вазн дошт? таҳқиқотҳо нишон медиҳанд, ки ҳамасола тақрибан 12 кӯдак ҳангоми таваллуд дар беморхона иваз мешаванд.
آیا می‌دانید بامبوک از پولاد دیده 11 مرتبه بقوت‌تر است؟ تجربه ها نشان می دهند که معلوماتی که پیش از خواب از خود کرده می شود در خاطره انسان خوبتر باقی می ماند. آیا می دانید 30 نوامبر همچون روزی حیوانات خانگی به قید گرفته می شود؟ تجربه های طبی نشان می دهند که در بدن انسان آنقدر آهن موجود است که از آن یک میخ 7 سانتی متر ساختن ممکن است. آیا می دانید شیرها تنبلترین حیوان در افریقا به حساب می روند؟ آنها تقریباً 20 ساعت روزی خود را در خواب سپری می کنند. تماشابینان عزیز، اینها بودند یک چند دلیل های جالبی ما. بخش های دیگری برنامه صفای سحر ادامه دارند. بینندگان گرامی، بار دیگر این صبح زیبای وطن برای هر یک شما مبارک و فرخنده باشد. این ادامه برنامه صبحگاهی صفای سحر است که شما توسط تلویزیون بهارستان تماشا دارید. خب بینندگان عزیز، آرزوی همیشگی ما تهیه‌گرانی برنامه صبحگاهی صفای سحر این است که همیشه لبان شما پر از خنده باشد و قلب‌های شما پر از خرسندی. با این خاطر برای بالیده خاطری طبع هر یک شما مخلصان عزیز و همیشگی برنامه صبحگاهی صفای سحر صحیفه نوبتی برنامه را که صحنه هجوی نام دارد پیشنهاد می‌نماییم. با این وسیله شما می‌توانید که طبع خود را بالیده گردانید و بازم قوه و نیرو بگیرید و به پیش حرکت نمایید. خیر، به درس کی تیار؟ آفرین، قریب که همه. از روی ژورنال میپرسم. به نزد تخته صنف میبراید خال محمد و دنیا. نه نورف مراد جان. کنی مراد جان به نزد تخته صنف برو. ما هممون میدونیم که مراد جان همه وقت به همه درس‌ها با تیاری پور میگوید. حاضر میبینیم که مراد جان به درس امروزه ما تیار هست یا نه. مراد جان کنی به ما بگو که دوستان چند طایفه میشوند؟ 3 طایفه. آفرین، 3 طایفه. به این 3 طایفه همون دوستانی که گفتیم چگونه دوستان وارد میشوند، داخل میشوند؟ نونی، زبانی، باز چی بود؟ جانی. آفرین، دیده؟ گفتم که مراد جان همه وقت به درس‌ها با تیاری پور میآید. کنی مراد جان به ما گفته ده که دوست نانی. دوست نانی یعنی چگونه دوست است؟ نان نمک تو را میخورد و یگان مسئله دشوار که پیدا شد تو را پرتفته میگریزد. آفرین، در حقیقت هم همین خیل است. دوستی زبانی. دوستی زبانی چگونه دوست است؟ دوستی زبانی در پیش تو رو تعریف میکند و در پیش دیگر کس هر چیز میگوید. آفرین، یعنی که دوستی زبانی در نزدت دیگر گپ میگوید و از پس تماما دیگر گپ، یعنی که غیبت میکند. مراد جان همینه در نظر داشت. دوستی جانی چگونه دوست است؟ دوستی جانی شخصی است که همیشه در بر تو است. با وی فرق ندارد که تو ثروتمندی یا کمبغلی. آفرین مراد جان، یعنی که دوستی جانی اون کسی که در حقیقت هم دوستی تو هست نگاه نمی کند که تو بای هستی یا کمبغل، دوستیش را دوام دادن میگیرد. آفرین مراد جان، آفرین. با مراد جان بهای چند میمونیم؟ 5 فرد حقیقت.
پنج فربهکک نصیبت نورف مراد جان. آفرین. این تلفن تو زنگ زد. بله این تلفن من. و تو میدونی که با مکتب با درس خواننده هیچ گو همراه خود تلفن گرفته نمیاره. کنی با ما بگو کی با تو زنگ زد؟ من یک دوستم زنگ زد. یک دوستش. انا اکنون حاضر میپرسیم انا همین دوستت با کدام طایفه وارد میشود؟ یعنی از همون طایفه با کدامش داخل میشود همین دوستی که حاضر با تو زنگ زد؟ با یگان طایفه داخل نمیشود این دوستی من. برای چی؟ برای که ما نوکک شناس شده. نو شناس شده؟ نه نو شناس شده. نوکک شناس شده دو علاقه با تو زنگ میزند. در کجا شناس شده؟ در اینترنت. در اینترنت شناس شده است. نورف مراد جان بهایت 3. برای چی؟ باز میپرسی که برای چی؟ باز حیران نگاه میکنه. برای اختراعات. یعنی مراد جان طایفه 4 دوستان را اختراع کرد. یعنی دوستی چی؟ اینترنتی. برای اختراع کردن طایفه 4 دوستان یعنی دوستی اینترنتی بهایت 3. و تو میدونی که این دوستی اینترنتی تو بر این خواننده فعال کلکدو میگرداند. اشید بهایت 2 برای اختراع دوستی اینترنتی.
орзуҳо дар ҳар маврид метавонанд ки инсониятро муваффақ гардонанд. агар ҳамин орзуҳои мо намебуд, мо наметавонистем ки имрӯза зиндагии ҳақиқии худро дар даст дошта бошем. яъне фикр мекунам ки имрӯз агар мо шоду хурсанд ҳастем, шоду хуррам ҳастем, ҳамин зиндагии ҳақиқии мо дирӯз барои худи мо аллакай ин орзу буд. пас ҳамин орзуҳо бо ҷамъ кардани ҳаракату амалҳои хеш метавонанд ки инсониятро комгор гардонанд. воқеан, вале барои амалишавии орзуҳо мо бояд кадом корҳоро анҷом диҳем? талош, заҳмат, дӯстдорӣ ва муҳаббат ба он чизе ки шумо завқу шавқ доред. бинандагони гиромӣ, ин ҷо анҷоми барномаи субҳгоҳии Сафои Сар аст. барои ҳар яки шумо мо танисият, хонаи обод ва пеш аз ҳама комёбӣ ва муваффақиятро орзумандем. орзуҳои инсон дар як вақти муайяне метавонанд амалӣ гарданд. пас агар ин лаҳзаву ин сония ҳамон лаҳзае аст ки орзуҳои мо амалӣ мегарданд, пас мо дуогӯи хонаободӣ, сарбаландӣ ва рӯзгори хубу осудаи шумо бинандагони азиз ҳастем. пас бо умеди осмони софу поку беғубори ин диёри нозанин ва баландпарвозӣ кардани кабутари сулҳ андар самои тоҷикистони азиз ва хушбахтӣ бар давоми шумо бинандагони азиз, то субҳи дигар хайр.